دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، کمو گڑتی مگندات۔ شرپمنداں، ما اگاں وتی بلوچی لبزانک ءِ نیمگا کسے نگاہ شانک بدییں، تو مئے بلوچی لبزانک ءِ ہستیں حد ءَ انچیں کہ استیں نویسکاراں، پٹ ءُ پولکاراں، نبشتہ کاراں کہ آ ہاموشی ءِ سرا وتی کارا کنان ءُ دیما روان انت۔ ءُ اگاں ما بجیڑیں تہ بلوچی لبزانک کہ استیں آ چہ استیں گور قیمتیاں ہالیگ نہ انت کہ پہ زبان ءُ لبزانک ءَ وتی جہد ءُ کوشستاں برجاہ داران انت۔ چہ ہمے گور قیمتیاں یکے مئے بلوچی زبان ءِ جوانیں نویسکار، آزمانک نویس، پٹ ءُ پولکار واجہ قدیر لقمان انت۔ واجہ قدیر لقمان ورناہیں لبزانتے ءِ جہت ءَ وتی کرد ءَ پیلو کنان انت۔ آ ماں نوکیں پدریچ ءَ شریں ءُ سنگینیں نبشتہ کار، آزمانکار، پولکار، رجانکار ءُ یک شریں شاعرے ہوں زانگ بیت۔ واجہ قدیر لقمان 25 اگست 987 ءَ ملائی بازار تربت ءَ واجہ لقمان دلوش ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءِ بنداتی وانگ چہ بوائز ہائی، آ زمانگ ءَ مڈل بوتگ، اسکول چاہسر تربت ءَ بوتگ ءُ میٹرک چہ گورنمنٹ بوائز ہائی اسکول تربت ءَ ماں 2003 ءَ کتگ۔ آئی ءَ ایف ایس سی ءُ بی اے چہ گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءَ کتگ انت ءُ پہ گیشیں وانگ ءُ زانگ ءَ بلوچستان مزن شادربرجاہ کوئٹہ ءَ شتگ ءُ 2010 ءَ ماں سوشل ورک ءَ ایم اے کتگ۔ آ وتی سیشن ءِ گولڈ میڈلسٹ انت۔ اے پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ ہم پہ یک مزنیں شرپ ءِ گپے کہ تربت ءُ کیچ ءَ کہ استیں چہ آؤکیں یک ورناہے کہ استیں آ وتی فیلڈ ءَ وانیت ءُ آ کہ استیں گولڈ میڈل کہ استیں زوریت۔ آئی ءَ ایم فل دو سیمسٹر ءَ کہ استیں دو سیمسٹر فریز بوتگ، چہ سندھ مزن شادربرجاہ جامشورو ءَ ماں سوشل ورک ءَ کتگ ءُ 2019 ءَ بلوچی ءَ پرائیویٹ ایم اے ہم کتگ کہ اودا ہم فرسٹ پوزیشن، بزاں اولی پوزیشن واجہ قدیر لقمان ءَ گپتگ۔ آ چہ تربت مزن شادربرجاہ ءَ ماں بلوچی ءَ ایم فل کنگ ءَ انت۔ وتی نودربری ءِ زمانگ ءَ بلوچی نودربرانی گل ءِ باسکے بوتگ۔ مزن شادربرجاہ کوئٹہ یونٹ ءِ سر ءُ سوجی مجلس ءِ باسکے ءُ ایجوکیشنل سیکرٹری ہم بوتگ۔ قدیر لقمان ءَ چہ ڈیلٹا سینٹر تربت ءَ انگریزی زبان ءَ ایڈوانس کتگ ءُ چہ 2005 ءَ بگر تاں 2007 ءَ آئی ءَ وت کہ استیں ڈیلٹا سینٹر ءَ کہ استیں وانینتگ کہ اے علم ءُ زانشت ءِ دیما برگ ءَ یک ادارے کہ استیں کار کنگ ءَ۔ ءُ 2007 ءَ تاں 2008 ءَ بولان سینٹر ءَ آئی ءَ وانینتگ۔ آئی ءَ 2007 تاں 2008 ءَ کیچ گرامر اسکول ءَ ہم وانینتگ۔ واجہ قدیر لقمان ءَ میٹرک ءَ رند پہ کمپیوٹر ءِ ہیل گرگ ءَ ٹی ٹی سی تربت ءَ ونتگ ءُ مزن شادربرجاہ کوئٹہ ءَ وانگ ءِ وہد ءَ ان پیج ءُ ٹائپنگ ہم ونتگ ءُ دربرتگ ءُ سندی چہ فیمس کمپیوٹر سینٹر کوئٹہ ءَ گپتگ انت۔ اودا آئی ءَ پی ٹی وی بولان ءِ کرنٹ افیئرز ءِ پروگرام ءَ کار ہم کتگ ءُ ڈیلٹا سینٹر کوئٹہ ءِ بنگیجکاراں چہ یکے بوتگ ءُ ہمودا وانینتگیں ہم ءُ پدا کمیشن کنگ ءَ رند سرکاری کار ءُ کسب ءِ سرا انت۔ یک عہدہ ءِ سرا۔ آ حکومت بلوچستان ءَ اے وہدی کہ استیں سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ ڈپٹی ڈائریکٹر انت ءُ اے وہدی ماں کہ استیں شالکوٹ ءَ، بزاں کوئٹہ ءَ کہ استیں یک جوانیں اگدہ ءِ سرا انت۔ ڈاکٹر ناگمان قدیر ءِ کماش ءِ ترزتک ءُ ڈاکٹر ایف ایس سی ءِ وہد ءَ ہمودا بوتگ ءُ پدا ہاسٹل ءَ۔ ہردیں ڈاکٹر واجہ ءِ لوگ ءَ اتکگ ءُ چہ مسترین ءُ بازار ءِ کماشاں بتل، چاچ ءُ قصہ ءُ دگہ بلوچی گیدی لبزانکی تہرانی پولکاری کتگ۔ آہاں جست ءُ پرس کتگ۔ قدیر لقمان ءَ چہ ڈاکٹر ءَ ہمے وڑا بلوچی لبزانک ءُ نوشتہ ءِ سکین رستگ۔ قدیر ءَ وتی اولی نوشتانک ماں پنچ ءِ طبقہ، بزاں پنچمی کلاس ءَ کہ آ وانگ ءَ بی، آ کہ استیں نبشتہ ای کن کہ آئی ءِ سرحال بی منی نام۔ آئی ءِ نام ماں کاگداں قدیر ات، بزاں قدیر لقمان ءِ نام ماں کاگدانی تہا قدیر ات۔ یک استادے ءَ یک روچے کہ استیں، آ کہ استیں عبدالقدیر کت و یکے ءَ قدیر احمد ہم۔ بزاں کلاس تہا دو قدیر اتاں، گڑا یکے ءِ نام عبدالقدیر کنگ بوت و یکے قدیر احمد۔ دگرے اتک و دگرے ءَ قدیر بلوچ کت۔ یکے ءَ گوشت کہ پت ءِ نام ءَ بزور، وشتریں۔ یکے ءَ عبدالقدیر کت، یکے ءَ کہ استیں قدیر احمد کت۔ آئی ءِ اولی نبشتانک وتی نام ءِ ہمے مٹ و پر کنگ ءِ درگت ءَ انت کہ قدیر لقمان ءِ کہ استیں نام وتی وانگجاہ ءَ کہ استیں یکے قدیر احمد کنت، یکے عبدالقدیر کنت، گڑا ہمیشی ءِ سرا واجہ قدیر لقمان یک نبشتانکے نبیسیت۔ استاد کریم داد نامیں یک بنجو ماسٹرے کہ ماں ملائی بازار ءَ آئی ءِ ہمساہگ ات و انگت ءَ واجہ کریم داد کہ استیں بنجو ءِ جوانیں استادے، باجا ہم جنت، گشندہی ہم کن۔ قدیر لقمان گوشی آ چوش کہ استادے ات، آئی ءِ بیٹک ءَ مدام گشندہ و نودربر پہ گشندہی ءِ ہیل کنگ ءَ اتک انت۔ بزاں کریم داد ءِ بیٹک ءَ، آئی ءِ بیٹک ءَ بلوچی ءِ تاک و ماتاک ہم وہد وہد ءِ سرا اتک انت۔ ہمیشانی وانگ و ہیل کنگ و ڈاکٹر ناگمان ءِ سکین ءَ قدیر لقمان ءَ کہ استیں اولی آزمان گریب عید ہشت ءِ تبک ءَ آ نویسیت۔ آ وہدے نوا وانگ ءَ ات، پہ آساپ روتاک و بلوچی تاکبنداں قدیر لقمان ءَ نبشتانک، آزمانک و شعر روان دئیگ بنا کت۔ و وہد وہد ءِ سرا ماں روتاک و تاکبنداں چاپ ہم بوتاں۔ رندا توار، روتاک و ایدگراں ہم دیمی دات۔ چہ 2005 ءَ آل بلوچستان اکیڈمی تربت ءِ باسکے و سے رندا واجہ قدیر لقمان کہ استیں بلوچستان اکیڈمی ءِ جنرل سیکرٹری ہم بوتگ۔ اے وہدا آ اکیڈمی ءِ بندوبستی مجلس ءِ باسکے۔ آئی ءِ اولی کتاب پٹ و پولی کارے کہ بلوچی زبان و لبزانک ءَ وتی تب ءِ اولی کاریں، بزاں بتل ربیدگ ءِ بنزہ ءِ نام ءَ۔ اولی چاپ کہ استیں آ بوتگ ستمبر 2010 ءَ چہ نیشنل پرنٹنگ پریس تربت ءَ چاپ و شنگ کتگ۔ اے کتاب ءِ تہا بلوچی، انگریزی و اردو بتلانی ہمدپیں بتل کہ استیں ہواری ءَ بتل ءِ سرا نبشتہ کارانی پٹ و پولی نبشتانک ہم ہوار انت۔ اے کتاب پہ نودربراں باز جوانیں کتابے کہ قدیر لقمان ءَ کہ استیں انگریزی و بلوچی بتل گوں انگریزی ہما کہ دگہ زبانانی بتل استاں، گوں آہاں کہ استیں ہمدپ کتگ انت۔ و اے کتاب ءِ دومی چاپ کہ استیں بلوچستان اکیڈمی تربت ءَ 2012 و 2019 ءَ پدا علم و ادب پبلشرز ءَ و سیمی کہ استیں چاپ 2022 ءَ چاپ کتگ۔ و قدیر لقمان ءِ تمک ءِ نام ءَ دومی کتاب علم و ادب پبلشرز ءَ ماں 2019 ءَ چاپ و شنگ کتگ کہ لبزانکی و چاگردی و نگدی نبشتانک ایشی تہا ہوار انت۔ آئی ءِ سیمی کتاب آزمانکانی کتاب انت کہ نمدی جاہے سر بوت۔ اے کہ استیں 2023 ءَ علم و ادب پبلشرز ءَ چاپ و شنگ کتگ۔ آئی ءِ چارمی کتاب انگریزی و اردو نبشتانکانی بلوچی رجانک انت کہ رژن ءِ پدگر ءِ نام ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ پہ چاپ و شنگ ءَ استیں آ جریدگ انت، بلکہ چاپ بوتگ۔ و قدیر لقمان بلوچی لبزانک ءِ جوانیں ناماں زانگ بیت و آئی ءِ جہد و کوشست پہ بلوچ راج، زبان و لبزانک ءَ ستا کرزنت۔ قدیر لقمان یک جوانیں سنگتے، مہروانیں دوستے، جوانیں انسانے۔ نبشتہ کاری ءَ ابید و افسری ءَ ابید قدیر ءِ تہا لہتے انچیں جوانی استنت کہ آئی ءَ گوں اولی گند و نند ءَ مردم سرپد بیت کہ قدیر لقمان سرجم ءَ یک لبزانکی مردمے، کمیٹڈ مردمے گوں لبزانک ءَ۔ قدیر جان، تئی جہد ہمے وڑا برجاہ بات انت۔ است و سلامت بات ئے، ہر کجا ئے، ہر ہندا ئے، تئی لبزانکی کار ہمے وڑا دیما روان کنات انت۔ شرپمنداں، اش ات مئے بلوچی زبان ءِ جوانیں نبشتہ کار، پٹ و پولکار، آزمانکار، شاعر واجہ قدیر لقمان ءِ باروا کسانیں یک آئی ءِ پجارے۔ و اے پجار ءِ باروا ما شمارا بگوشاں کہ قدیر لقمان ءِ باروا پٹ و پول کتگ ات یک لبزانکی گلے ساچ، ساچشت ادبی چاگرد۔ قدیر لقمان ءِ باروا سرجمیں ڈیٹا کہ استیں ساچ ءَ جم کتگ و مارا داتگ ات۔ ما آئی منتوار ایں۔ شرپمنداں، شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ، انشاءاللہ ما سبسکرائب بکنے و ایشی گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار بات۔ History maker Balochi.